سلام بینندگان عزیز، خبرهای تازه تاجیکستان و جهان را در اخبار آزادی تقدیم شما میکنیم. امروز پنجشنبه 16 سپتامبر. حالا توجه کنید به سرخطی موضوعهای برنامه امروز. هم پیمانها با موقع گوناگون، سران کشورهای عضو سازمان پیمان امنیتی دستجمعی در نشست دوشنبه در رابطه با طالبان موقع مختلف بیان کردند. گزارش از یغناب، خبرنگار رادیو آزادی در یغناب با عائله عبارت از 21 نفر واخورد که خوانده و نوشته نمیتوانند. گپ زنی اگه میگم ما چوپان میشیم ما نمیخوانیم، لیکن این چوپانی هم با نوشتن در کار، خواندن در کار. آیفون نو انتظارات مشتریان را برآورده نکرد. شرکت اپل آیفون و آیپد نو خود را معرفی کرد و نرخ سهمیه ها پایین رفت. امروز در شهر دوشنبه جلسه سران کشورهای عضو سازمان پیمان امنیتی دستجمعی برگزار شد. در جلسه پرزیدنت های تاجیکستان، بلاروس، قرقیزستان، قزاقستان، نخست وزیر ارمنستان و وزیر کارهای خارجه روسیه شرکت ورزیدند. استانیسلاف زاس، رئیس سازمان پیمان امنیتی دستجمعی، در جلسه گفت که یکی از مسئله های اساسی که رهبران کشورها بررسی کردند تحولات اخیری افغانستان بود. همکارم برات یوسفی گزارش می‌دهد. در جلسه خود در دوشنبه سازمان پیمان امنیتی دستجمعی یا سپاد زمینه حقوقی شرکت نیروهای پاسدار صلحش را تحت رهبری سازمان ملل متحد در قلمرو کشورهای بیرون از سازمان تصویب کرده است. این نکته پس از نشست سران کشورهای عضو سپاد در دوشنبه اعلام شد. Также были подписаны важные документы, касающиеся развития миротворческого потенциала ДКБ. همچنین سندهای مهمی مربوط به رشد امکانات نیروهای پاسدار صلح سازمان پیمان امنیتی دستجمعی به تصویب رسید که ما با آن توجه خاص می‌دهیم. سند حسن تفاهم عاید به تغییرات به سازشنامه فعالیت نیروهای صلح‌خواه سازمان پیمان امنیتی دستجمعی از 6 اکتبر سال 2007 به تصویب رسید. این تغییرات امکان استفاده نیروهای صلح‌خواه سازمان را در عملیات‌های صلح‌خواهانه تحت رهبری سازمان ملل و از طریق هماهنگی کشورهای سازمان فراهم می‌سازد. این در حالی است که سران کشورهای عضو در نشست دوشنبه از سقوط حکومت در افغانستان و به دست طالبان افتادن اکثر کل قلمرو این کشور و وضع ناآرام آن اظهار نگرانی عمیق کردند. آنها اعلام کردند که با توجه به تغییریابی وضع در مرز تاجیکستان و افغانستان هدف آنها تامین امنیت کشورهای عضو سپاد باقی میماند، اما در این رابطه و واسطه‌های سیاسی و دیپلماسی برتری می‌دهند. Главам государств также утвержден план оснащения коллективных сил оперативного реагирования ДКБ. رهبران کشورهای عضو سازمان نقشه مجهز کردن نیروهای متحده واکنش سریع سازمان پیمان امنیتی دستجمعی با مؤثرترین سلاح‌ها، فناوری‌های نظامی و واسطه‌های مخصوص را تصدیق کردند. این سند خیلی مهم و سریع وقتی میباشد که عملی شدن آن امکان می‌دهد نیروهای متحده واکنش سریع ما را به سطح نو بالا بردارد. در نشست سران کشورهای عضو سپاد ولادیمیر پوتین رئیس جمهور روسیه آنلاینی شرکت داشت که اکثریت این سازمان را سازمان زیر رهبری روسیه می‌دانند. سازمان پیمان امنیتی دستجمعی را سال 1992 تأسیس دادند و فعلا قرقیزستان و قزاقستان، روسیه، تاجیکستان، ارمنستان و بلاروس عضو سازمان هستند. و حالا رو آوریم به قرقیزستان. یک دادگاه این کشور دو شهروند تاجیکستان را در رابطه با مناقشه در مرز در ماه اپریل به حبس ابد محکوم کرد. این دو شهروند عبدالرزاق عبدالقهارov و اسکر یونوسف هستند که از جمله به غارتگری گناهکار دانسته شدند، هرچند میگویند گناهکار نیستند. همکارم میرزانبی خالقزاد سرنوشت شهروندان تاجیکستان را در قرقیزستان بررسی میکرد و حالا با ما در استودیو قرار دارد. میرزانبی، درباره جزئیات این پرونده تا به حال چه معلوماتی در دست هست؟ بله عبدالله، عبدالعزیز یونوسف پدر اسکر یونوسف یکی از این جوانان در صحبت تلفنی با رادیو آزادی گفت که حکم روز 14 سپتامبر دو روز پیش در دادگاه اصفهان قرقیزستان اعلان شده است. دادگاه پسر او و عبدالرزاق عبدالقهارov ساکن دیگر را به غارتگری و جنایت بر ضد صلح گناهکار دانسته است. به قول دادستان هر دو که ساکنان اصفهان بودند در مناقشه و غارتگری در آن وقت نقش داشتند. به گفته نزدیکانشان مقامات قرقیز آنها را با جرم اینکه عکس یکی را گویا با اتومات در دست دیدند و دیگری از تخانه خاکی جامشویی گرفته است و چنین
حکم سنگین یعنی حکم ابد محکوم کردند. هرچند خویشاوندانشان میگن که این اتهام اساس ندارد. روزی نه شوهر ما یگان آدم نکشته است، یگان دوزی مگزین من ندارنده است، یگان جای نکفانده است. شوهر ما مجبورن گیران رفته، عوض خودم گیران رفته لط کف کن ملیسه های قرغیزستانی شوهر مجبور اکار رفته من آزاد کرد. ببینید عبدالعزیز یونسوف گفته است درباره پرونده و حکم چیزی زیاد نمیدونند و روزی محاکمه نیز آنها را به داخل تالار راه ندادند. وکیل دفاعشان نیز از صحبت درباره جزئیات پرونده با ما خودداری کرد و سببش را مناسبت پیچیده تاجیکستان و قرغیزستان گفت. مقامات تاجیکستان هم هنوز درباره زندانی شدن این دو نفر شرح رسمی ندادند. اسکر یونسوف و عبدالرزاق قهاروف را مقامات انتظامی قرغیزستان مهمه امسال دستگیر کرده بودند. میرزا نبی پیش از برنامه میگفتید که محاکمه 3 شهروند دیگری تاجیکستان باز در قرغیزستان ادامه دارد. آیا درباره آنها هم معلومات داره؟ بله، محاکمه 3 تاجیک تبار قرغیزستان ادامه دارد و دادستان هم روز پیش خواسته است که آنها را به 20 سالی زندان محکوم کنند. مفتشان قرغیز آنها را به خیانت به وطن، غیرقانونی گذشتن از مرز و قاچاق مواد مخدر متهم میکنند، اما خویشاوندانشان میگن که اتهامات بافته است. یکی از آنها اکمل جان ایسایف شهروند تاجیک تبار قرغیزستان است. مادرش رعنا ایسایف و برای آزادی گفت که وکیل مدافع در مرافعه از دادرس خواسته است ماده خیانت به وطن از پرونده او و همراهانش ایوب جان و امان جان برداشته شود، زیرا اساس نداشته است. با نظر داشته مناقشه در مرز این تاجیک تباران میگویند که مقامات قرغیزستان غرضمندانه از آنها نقار میگیرند، هرچند مفتشان میگن که این ادعای بی اساس است. در واقع مناقشه باعث مصیبت زیادی خانواده در دو طرف مرز شده است. برای مثال مهینبانو مکرمی همسر اکمل جان ایسایف میگوید هنگام مناقشه با دو کودکش به خانه والدانش به ناحیه باباجان غفوروفی تاجیکستان آمد و تا حال در همینجا مانده است و نمیتواند که برگردد و همین گونه یک خانواده بر اساس این حادثه از هم گسیخته است. تشکر میرزا نبی. یادآور میشوم که در مناقشه مسلحانه روزهای 28 و 29 اپریل در سرحد تاجیکستان و قرغیزستان از دو طرف 55 کس کشته، 10 نفر زخمی شدند. نیروهای دو کشور یکدیگر را به آغاز جنگ متهم میکنند. نمایندگان یک اقلیت قومی که در موضع بلندکوهی یغناب تاجیکستان به سر میبرند میگویند بنابر دوری مکتب فرزندانشان بی‌سواد ماندند و خوانده و نوشته نمیتوانند. با وجود آبی پاک و هوای تازه، ساکنان این موضع در شرایط سختی به سر میبرند و از بیشتر خدمات معاصر محرومند. همکارم نگاره فضل‌الدین تابستان به یغناب سفر داشت و این گزارش را تهیه کرد که حالا آن را با هم میبینیم. یغناب مرم یغناب گلی ریحانه سر تا سریانه هاش گلی تارانه. авлоди саидмурод аттобуллоеви 50 сола аз 21 нафар иборат аст. бисёри онҳо хонда ва навишта наметавонанд. деҳаи дурдаст мактаб надорад. ҳоло 4 нафар аз ин хонадон дар мактаби анзоб мехонанд ки қариб 40 километр аз яғноб дуртар аст. من به قریبی روز یک نبیره یافتیم، 8 نبیره دارم، 5 تا پسر دارم یا دختر. کلانو نمیتونن که صاحب زن شدن و یا یکتاش 4 تا کودک دارد نمیتوند خواندن نوشتن، یکتاش 3 تا دارد، یکتاش 1 تا دارد و یا نمیکنم چوپونی میکنن. خودم هم نمیتونم خواندن نوشتن نتونستیم وقتش نکردیم. اینجا مکتب نبود، نه که این میدک‌ها که میخونن اینو شمس خمرها همینو میرن میخونن و نبیرو. تاجیکستان دیارم بازارم هر گلزارم امونید زار و اشتاد ای صاحب استقلالم. زندگی مردم در یغنоб аз ҳам кам фарқ дорад. занҳо аз тобистон то тирамо ба увул ё айлоқ мераванд. фарзона ҳоҷаева яке аз онҳост. ӯ барои фурӯш қуруд, маска, чака ва саршир ё қаймоқ тайёр мекунад. مردا خنج وای نمیکنن زنافقه دباری شیر و دوغ وای میبرن. ساکنان زیادی در دهاتی وادی یغنоб به پزشک و بنگاه طبی دسترسی ندارند. وقتهای بیماری هم اکثریت رو به رحم خدا در خانه میمانند.
бисёре аз занон ҳам ҷони худро дар хатар гузошта дар шароити хона фарзанд ба дунё меоранд. منم مو چند فرزند یافتیم منم یکم تش مقصد دکتر نرفته منم نبیره هم شدن 8 نبیره. аммо бо ин ҳама сахтиҳо сокинони деҳ аз зиндагӣ розӣ ва ба ояндаи худ хушбинанд. бинандаи арҷманд шакли комили ин гузоришро дар сомонаи радиои озодӣ www.ozodi.org ва дар саҳифаи Озоди видео дар YouTube метавонед тамошо кунед. як таҳқиқи тоза нишон додааст ки ваксина бар зидди коронавирус на танҳо аз сирояти вирус ва бемории сахт пешгирӣ мекунад, балки намегузорад инсон ковиди дарозмуддат бигирад. баъзе аз гирифторони ин беморӣ ҳафтаҳо ва ё моҳҳо аз аломатҳои ин беморӣ халос намешаванд. бредли саламонс, як коргузор аз африқои ҷанубӣ, июли соли гузашта ба ковид-19 мубтало шуд ва 20 рӯз дар шифохона буд. моҳҳо гузаштааст, вале ҳанӯзам азоб мекашад. ҳанӯзам эҳсос мекунам, ки гоҳе хотирам аз 3 то 5 дақиқа гум мешавад. ҳанӯзам сурфа ва гулудард дорам. ҳеҷ омори расмие дар бораи ковиди дарозмуддат нест, вале аз миёни миллионҳо гирифтор дар ҷаҳон қисми зиёде ҳамин бемориро доштанд, ки аломатҳояш бештар аз 4 ҳафта идома мекунад. паёмадҳояш ҳам номаълум аст, мегӯяд бемори собиқ Ондин Шервуд. табибон ин бемориро ҳар навъ шарҳ медиҳанд. ба баъзеҳо мегӯянд, ки сабабаш изтироби худи бемор аст. баъзе табибон онро пурра намефаҳманд. таҳқиқи коллеҷи салтанатии Лондон нишон додааст, ки ваксина хатари ковиди дарозмуддатро то 50% кам мекунад ва ваксина гирифтагон аз ин беморӣ камтар ранҷ мекашанд. таҳқиқ дар байни 1 миллиону 200 ҳазор нафаре сурат гирифтааст, ки ба василаи замимаи хос аз вазъи сиҳатиашон гузориш доданд. аз миёни онҳо 0.2% ваксина гирифтагон гуфтанд аз коронавирус эмин монданд. 5% ковиди дарозмуддат гирифтанд, аммо теъдоди ин гуна беморон дар байни онҳое ки ваксина нагирифтанд 11% будааст. ҳафтаи равон ширкати Apple айфони нави 13-ро муаррифӣ кард. зоҳиран муштариён аз ин намоиш ба ваҷ наомаданд ва нархи саҳмияҳои ширкати Apple поин рафт. тафсилот дар гузориши ҳамкорам Шаҳлои Гулхоҷа. ҳафтаи равон ширкати маъруфи Apple намоиши солонаи навовариҳояшро аз муаррифии iPad ё худ планшетҳои нав оғоз кард, ки аз ҳисоби насби ба истилоҳ протсессори ҷадид, истифодаи барномаи осӣ, шабакаи мухобироти насли панҷум яъне G5, пайвасти USB-C ва шинохт бар асоси ангуштро имконпазир мекунад. сипас насли ҳафтуми соати Apple намоиш дода шуд, ки дар он метавон матни бештарро ҷой дод. соат равшантар аст, аз обу чанг беҳтар ҳимоят мешавад ва нерӯ гирифтани батареяи он вақти камтар талаб мекардааст. билохира ширкати Apple 4 намуди айфони 13-умашро пешкаши муштариён кард. маъмулӣ, хурд ва ё мини, бузургтаре бо номи iPhone 13 Pro ва хеле бузург бо номи iPhone 13 Pro Max. соати кори батареяи ин айфон тамдид ёфта, камера ва ё дурбинаш қавитар шуда, рангҳоро беҳтар намоиш медиҳад. суръати нав шудани амали айфон ба 120 Hz баробар будааст. бар илова, захираи ин айфон то 1 терабайт афзоиш ёфтааст. дар амрико нархи айфонҳои нав аз $1000 оғоз меёбад. муштариён аз ин намоиш ба ваҷд наомаданд ва дар натиҷа саҳмияҳои Apple ба миқдори 136% поин шуданд. ахбори озодӣ инҷо ба поён мерасад. то мулоқоти баъдӣ, худоҳафиз.